بھائی کاشف رضا کا تعلق سہارنپور سے ہے. ابھی ان کی کئی غزلیں جو ہیں وہ فلمی دنیا میں آئی ہیں اور کئی ان کے البم اور کیسٹ دنیا میں مشہور ہوئے ہیں. وہ حالات کے نفس پہ اور کھردری ہوئی سچائیوں کو شاعری کا موضوع بنانے کا ہنر اس کے پاس. میں دل سے لڑ کے محبت کی جنگ جیت گیا، اگر دماغ سے لڑتا تو ہار سکتا تھا. تو آئیے ایسی شاعری سنیں جناب کاشف رضا آپ کے ساتھ. بہت شکریہ نجیر بھائی. یہاں سے آپ کے عدالت میں حاضری درج کراتا ہوں، سماعت کیجیے گا. اس محبت میں کوئی رد و بدل ہونے تک، اس محبت میں کوئی رد و بدل ہونے تک مسئلہ اور الجھ جائے گا حل ہونے تک. ارے کیا نشہ ہے بھائی، کیا مسئلہ ہے؟ مسئلہ اور الجھ جائے گا حل ہونے تک. اس محبت میں کوئی رد و بدل ہونے تک مسئلہ اور الجھ جائے گا حل ہونے تک. شعر کہنے کو میں کہہ لوں گا مگر شرط یہ ہے تم میرے سامنے بیٹھو گے غزل ہونے تک. تم میرے سامنے بیٹھو گے غزل ہونے تک. بہت شکریہ. حوصلہ بتائے گا کہ اس محبت میں کوئی رد و بدل ہونے تک مسئلہ اور الجھ جائے گا حل ہونے تک. شعر کہنے کو میں کہہ لوں گا مگر شرط یہ ہے تم میرے سامنے بیٹھو گے غزل ہونے تک. بہت شکریہ. سماعت کیجیے گا کہ ان کو بازار محبت میں بلاؤ لوگو، ان کو بازار محبت میں بلاؤ لوگو، ان کے ہاتھوں میں صحیح دام سے بک جاؤں گا. کہ ان کو بازار محبت میں بلاؤ لوگو، ان کے ہاتھوں میں صحیح دام سے بک جاؤں گا. جانتے ہیں وہ میرے ظرف کی قیمت کیا ہے، وہ خریدیں گے تو آرام سے بک جاؤں گا. وہ خریدیں گے تو آرام سے بک جاؤں گا. اور یہ چار مصرے بھی سماعت کیجیے گا کہ میری شہرت میری پہچان میرے دشمن ہے. میری شہرت میری پہچان میرے دشمن ہیں، ہر قدم میرے نگہبان میرے دشمن ہیں. واہ. اور دے رہا ہوں شعر آپ کو کہ میری شہرت میری پہچان میرے دشمن ہیں، ہر قدم میرے نگہبان میرے دشمن ہیں. اور روز کہتے ہیں مجھے تم کو نہیں چھوڑیں گے، تم سے اچھے تو میری جان میرے دشمن ہیں. میری جان میرے دشمن ہے. میری شہرت میری پہچان میرے دشمن ہیں، ہر قدم میرے نگہبان میرے دشمن ہیں. اور روز کہتے ہیں مجھے تم کو نہیں چھوڑیں گے، تم سے اچھے تو میری جان میرے دشمن ہیں. کہ عشق میں اتنا پاگل ہونا پڑتا ہے، عشق میں اتنا پاگل ہونا پڑتا عشق ہے. میں اتنا پاگل ہونا پڑتا ہے، خود سے لپٹ کر خود ہی رونا پڑتا ہے. اتنا پاگل ہونا پڑتا ہے، خود سے لپٹ کر خود ہی رونا پڑتا ہے. اور رشتے ناطے تب زندہ رہ پاتے ہیں، اندھا گونگا بہرا ہونا پڑتا ہے. رشتے ناطے تب زندہ رہتا کہ عشق میں اتنا پاگل ہونا پڑتا ہے، بننا پڑتا ہے. واہ واہ. عشق میں اتنا پاگل ہونا پڑتا ہے، خود سے لپٹ کر خود ہی رونا پڑتا ہے. اور رشتے ناطے تب زندہ رہ پاتے ہیں، اندھا گونگا بہرا ہونا پڑتا ہے. بہت شکریہ. غزل کا مطلب ابھی سے شان میں گئی ہے، ریلیز ہونے والی ہے جلدی. سماعت کیجیے گا. ایک مطلب 2-3 شعر. ایک لڑکی نے اگر دل نہ دکھایا ہوتا، ایک لڑکی نے اگر دل نہ دکھایا ہوتا، مجھ کو تقدیر نے شاعر نہ بنایا ہوتا. ایک لڑکی نے اگر دل نہ دکھایا ہوتا، مجھ کو تقدیر نے شاعر نہ بنایا ہوتا. اور روز کہتا تھا کہ مر جاؤں گا چاہت میں تیری، روز کہتا تھا کہ مر جاؤں گا چاہت میں تیری. اتنا سچا تھا تو پھر مر کے دکھایا ہوتا. روز کہتا تھا کہ مر جاؤں گا چاہت میں تیری. اتنا سچا تھا تو پھر مر کے دکھایا ہوتا. اتنا سچا تھا تو پھر مر کے دکھایا ہوتا. میں یقین اس کی وفاؤں کا بھی کرتا لیکن میں یقین اس کی وفاؤں کا بھی کرتا لیکن
اس کے होठों पे मेरा नाम तो आया होगा। मैं यकीन उसकी वफाओं का भी करता, लेकिन उसके होठों पे मेरा नाम तो आया होता, उसके होठों पे मेरा नाम तो आया होता। और एक मतलब 2-3 शेर देखिएगा कि मैं बताऊंगा तो रह जाओगे हैरत करके। मैं बताऊंगा तो रह जाओगे हैरत करके, कितना नुकसान उठाया है मोहब्बत करके। मैं बताऊंगा तो रह जाओगे हैरत करके, कितना नुकसान उठाया है मोहब्बत करके। कि कोशिशें लाख करे अब ये जमाना, लेकिन कोशिशें लाख करे अब ये जमाना, लेकिन हम तेरे दिल से नहीं जाएंगे हिजरत करके। बहुत शुक्रिया। कि कोशिशें लाख करे अब ये जमाना, लेकिन हम तेरे दिल से नहीं जाएंगे हिजरत करके। और इश्क में जंग के आदाब हमें आते हैं, इश्क में जंग के आदाब हमें आते हैं। हम दिखा देंगे तेरे दिल को हुकूमत करके। इश्क में जंग के आदाब हमें आते हैं, हम दिखा देंगे तेरे दिल को हुकूमत करके। मेरी तन्हाई थी जो लौट के आई वापस, मेरी तन्हाई थी जो लौट के आई वापस। लौट कर मैं नहीं आया उसे रुखसत करके। हाय हाय अमरोहा वालों शेर बनाया भाई काशी भाई। वाह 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 वाह। मेरी तन्हाई थी जो लौट के आई वापस। लौट कर मैं नहीं आया उसे रुखसत करके। कि मैं बताऊंगा तो रह जाओगे हैरत करके, कितना नुकसान उठाया है मोहब्बत करके। और समाज कीजिएगा कि तेरा जुनून तेरा इंतजार छोड़ दे। मतलब देखिएगा कि तेरा जुनून तेरा इंतजार छोड़ दे। हम जमाया हुआ कारोबार छोड़ दे हम। क्या लहजा है। कि तेरा जुनून तेरा इंतजार छोड़ दे हम। जमाया हुआ कारोबार छोड़ दे हम। और शेर दे लीजिएगा अमरोहा वालों, तेरा जुनून तेरा इंतजार छोड़ दे हम। जमाया हुआ कारोबार छोड़ दे हम। शरीफ है तो मगर इतने भी शरीफ नहीं। वाह। शरीफ है तो मगर इतने भी शरीफ नहीं जो अपने हाथ में आया शिकार छोड़ दे हम। शुक्रिया। कि शरीफ है तो मगर इतने भी शरीफ नहीं जो अपने हाथ में आया शिकार छोड़ दे हम। नहीं, हम आपको तो मानते थे इतने शरीफ नहीं, मगर इतने खतरनाक है इसका भी अंदाजा नहीं। इसका सब अंदाजा हो जाए कि तेरा जुनून तेरा इंतजार छोड़ दे हम। जमाया हुआ कारोबार छोड़ दे हम। शरीफ है तो मगर इतने भी शरीफ नहीं जो अपने हाथ में आया शिकार छोड़ दे हम। और करार बांटने आए हैं हम जमाने में। करार बांटने आए हैं हम जमाने में। किसी को कैसे भला बेकरार छोड़ दे। वाह। और शेर देखिएगा कि जो हम पे कर्ज थे तुमने तो सब वसूल किए। जो हम पे कर्ज थे तुमने तो सब वसूल किए। तुम्हारे होठों पे कैसे उधार छोड़ दे।